سلام تعني هابلي كوراتن فتوعتن تخطاتلتي مدب سابوع انتاي مسلمون كم تلموده نزع لزحرنا يوم حاصرتن اوانون زبلا مزيناتات حزنا لكم متينا لنا نسنا مكتالكم نعدم فلما قند نطفاتهم ناباكم كنقبل أمانغو إيرتران إثيوبيان زلو وطري سماع عريقو أبزر كبل وهن مينيستري قدات وصا إثيوبيان زرقو حابريتا إيرترا داق ملاش شيفالا مينيستر زينا إيرترا هايتي مانا قبرا مسكال زهاب ملاش كنا كافلكم إنا منقس إثيوبيا حزوون آزيو صعق زتبخالو واتحادرو من قسقاس أبا مواسن تقرين دا كايديركم هابزو قدا وانتوصا حابريتا كنا كافلكم إنا نبر بريزيدنت كزيوم محدار تقرأ أي تجيتات شرده نجنال تادسة ورده كاف سلطان زيم إلهيو آزيو كم زناس حقالي صلهم بزعب زون زرزرو كسامعهم منقستي إثيوبيا قبل على زيجاتاتو كالي توسخ قبرنا مسعان كم زو السنة تقالي صلهم إذا ما اتهاجرنا بزخفة قرولو كأتوين دا تبحالو اللي يركب إذا حدا جنيا وسانة سرعة بلسقنا انتاي يمثل كسامعهم لايك كومنت شير سبسكرايب مقوار الزنقرو ببزر لكم مصر نايصان حيتم حورات عرب إماراتس بأمريكا زدقف وطن سلام سودان بحقوس كم تقبلوا علاو غيرا حورات عرب إماراتس نتي عنواي قجت سودان نداد وسيخات الزبل تدقاقام كستات قوالات نقرب اللهم بأمريكا زدقف وطن سلام بحقوس كم تقبلوا تمالي شمون تلقات يتكلتشن إتران شدشتان بحقوز أزرام معرفوين علاو غيرا أبو ديابي بالعلوية مخاري قدات عرب أفريكا أمريكا ماساد بلوس زتعوجه كل مدى وطن سلام سودان بحقوس تقبلاتو كم زلا أفنيا مينيستري قدات وزا إماراتس عرب أب إكس قصو زرقو حبريتا ملاخيتو لهم هسوسه توقسي دوب مبالنه نمرقاز الزعلمة زوبعون اهقراون تعارتات كم تدقف زقالسات إماراتس كمون مسا قوادز بحال قوجل أمريكا قبسي سعود عرب إماراتس أب سودان بشمقلنا زقبر زلو قارسي تصادفوها كم تقصل وسيخة تقيسادا بجنرال عبد الفتاح آل برهان زمرح سراوي السودان بزفترو زلمات أنا سفيح استفحالو واتحادرو وفرطات إماراتس اندادقفتو كما تركب نزنقرلا جنرال حمدان داقالو كبير كيسران خوغل باب مخنيات زخونن تخون باز مخنيات تمثل حبرات عرب إماراتس كابت واتحادرو وفرطاتم نابد سلام أمارا استاد كتسقر كمزو السنة اندات قلص زركم منقسي إثيوبيا توسخ قبر كسعن مخوانو تساميعو محدراك قدماء منيستر أبي أحمد نابي سلطان كابز مسئن نزا كابز قبرهم لوطتات اتحادم بسألوه نهوت بوزحا زيقاتات زتنكف سلونا إيكونومي من محياش مدبات اتحاديو قدما كونتات اهقراو تكال جنزبه ويقع IMF زسعبن منقستي إثيوبيا ون حقر بقلنا إيكونومي من محياشيلو زوصو بروغرام بعقوزا زرع فرنجي عبي كلتشان عسرتات شعاتن جميروكا انت نبره بسانك كوينات تقرأي تقواتي تصانيح تخلق جن مولو الزتاب حال مدب عبا كل تشحن 24 ويقع حملة كل تشحن 16 عام تمرت بعق وزاز راجز بعلي تجميرو يوم بزعبا ازم محياش زي هجراو تكال جنزب IMF ابز قنيات ابت مسرح عمق قمقام كمز قبر يستقسم مسل سبا سلطان منقستي إثيوبيا بمشتر ابز قبرو زتا زيت العلو في حسابات زيت وصدو سقمتات نمصات تحيزهم زلو مدبات تزرزيرهم كم زلو يستقلصم قمقام زملكت تصبصم دما بسفيحو تزرغحلهم وهذه ماريدو تعذيبيو بزبل زرغحو تصبصاب IMF مسرت منقستي حدث تاكستات كصعنه مدبات كم زلو تقيسلهم مينستر غنزب احمد شدي زحلفو ورحين وانا دايركتور IMF زصحفو دبدابيون ابز سند IMF تقاتيت يركم اتدبداب كم زحبرم منقستي بوزحات عينتات تاكستات كصعنه يحاسب كم زلو زملاختيوم كابزي اتم حدا ناي وانا نت تشكركرتي قبري ريفورم ويقع فيكل اونرشيب تاكس ريفورم زبليوم كللاتنا فيدرال منقستن نز قبرزي ابز كولو كنتات اب قربا اب بيت مخري توكلت حزبي كزتيلو مخوانون اتسنده يملاختم از دما 0.2 مئتاوي نايت هاجر فريات GDP كشفن تثبيت كم زقبر يستقلص اتاو منقست بزملكت IMF بزعززو مسرت منقستي دقوماتات بمنكاي مسرتاوي ناي اغلغلوت تاريف بمسرح كوسق تغيريوم
በዚ መሰረት ድማ መንግስቲ ኣብ ነዳዲ ኤሌክትሪክ ቴሌ ድኩዒ ወይ ከዓ መዳበርያ ንኻልኦት ዝገብሮ ዝነበረ ድጎማ ብምልዓል ኣታዊኡ ክዕቢ ክኢል እዩ ናብራ ህዝቢ ግን ኣዝዩ ብዘስካሕክሕ መልክዑ ከሽቀልቆል ክኢል እዩ ብምክንያት እዚ ዝተፈጠረ ናሃሪ ዋጋ ቁፅሪ እቶም ትሕቲ መስመር ድኽነት ዝወደቁ ዜጋታትን ኣብ መደብ ሴፍቲኔት ዝተሓቐፉ ዜጋታት ኣብ ከተማን ገጠርን ብዕፅፊ ወሲኹ ከም ዝርከብ ዝተገለጸ መንግስቲ ነቲ ናይ ባዕሉ ወጻእታት ንምሽፋን ካብቲ ዓቕሚ ዘይብሉ ህዝቢ ንምቁራጽ ዝቀየሰሉ ልዑል መጠን ግብርን ሓደስቲ ዓይነታት ታክሲ ነቲ ናይ ህዝቢ ኣታዊ ካብ ምድካም ሓሊፉ ንማሕበረሰብ ንግዲ እውን ካብ ሕማቕ ናብ ዝገደደ ኩነታት ኣብፅሕዎ ከም ዝርከብ እዩ ዝተጠቐሰ እዚ ኩሉ ቅልብላው ዝተሸከመ ስርዓት ብልጽግና ናብ ካሊእ ደማዊ ኩናት ንምስጋርን ቁጠባ እቲ ሃገር ሓደሽደሽ ናብ ዘብል ሓደገኛ ምዕባለታት እንዳተንቀሳቐሰ ይርከብ ንጀነራል ታደሰ ወረደ ካብ ስልጣን ዘይምብራሪ ብጣዕሚ ዘጣዕሰኒ ክብል ኣይተ ጌታቸው ረዳ ገሊጹ ፕሬዚደንት ግዚያዊ መምሕዳር ትግራይ ኣብ ዝነበረሉ እዋን መኸተሎም ዝነበረ ጀነራል ታደሰ ወረደ ካብ ስልጣን ዘይምብራሩ ብጣዕሚ ከም ዘጣሕሶ እዩ ኣይተ ጌታቸው ረዳ ዝገለጸ ኣማኻሪ ጉዳያት ምብራቕ ኣፍሪካ ቀዳማይ ሚኒስተር ኣብይ ዝኾነ ኣይተ ጌታቸው ረዳ እዚ ዝበለ ፎርቹን ተባሂሉ ኣብ ዝፍለጥ ሰሙናዊ ናይ እንግሊዝኛ ጋዜጣ ብዝሃቦ ስፍሕ ዝበለ ርእይቶ እዩ ተማሊ ሰንበት ንንባብ ዝበቕዐ ናይ ኣይተ ጌታቸው ረዳ ጽሑፍ ንፕሬዚደንት ግዚያዊ መምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ረቢሉ ዝኸሰሰ እንትኸውን ኣብ ልዕሊ እቶም ጀነራል ካብ ዝቐረቡ ክስታት ሓደ ኣብ መንጎ ግዚያዊ መምሕዳር ትግራይን ሕወሓትን ኣፈላላይ እናተፈጠረ ክመጽእ ተሎ እቶም ጀነራል ከም ሓላፊ ጸጥታ ናይቲ ክልል ንሰራዊትን ሕወሓትን ንግዚያዊ መምሕዳር ትግራይን ኣቀራሪቦም ናይ ምትዕራቕ ግደ ኣብ ክንዲ ዝህቡ ስልታዊ ብዝኾነ ሽርሒ ንሕወሓት ድጋፍ ናይ መኻበ ኣሉታዊ ግደ ተፃዊቶም ክብል ብትርኝ ነቒፍዎም ኣሎም ንውዕሊ ፕሪቶርያ ስዒቡ ኣብ ዝተጣየሸ ግዚያዊ ምሕዳር ጀነራል ታደሰ ወረደ ምክትል ፕሬዝዳንትን ላዕለዋይ ሓላፊ ጸጥታ ኮይኑ ዝተመደበሉ ምክንያት እቲ ኣብ ኩናት ዝነበረ ክልል ካብ ጽልዋ ወተሃደራዊ መሪሕነት ናብ ሲቪላዊ መሪሕነት ንኽሰጋገር ኣብ ምግባር ወሳኒ ተራ ንኽጻወቱ ተሓሲቡ ዝበለ ኣይተ ጌታቸው ረዳ እቶም ጀነራል ግን እዚ ምግባር ገዲፎም ናይዚ ተቃራኒ ኣብ ዝኾነ ናይ ምትዕንቃፍ ተግባር ብምውፋር እቲ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ብሽርሒ ንኽፈርስ ዓብይ ግደ ተጻዊቶም ክብል ብትሪ ነቅፍ ጀነራል ታደሰ ወረደ በዚ ስልት እዚ መኻዶም ንትግራይ ዓብ ዋጋ ኣኽፊል ዋይሉ ዝኣምን እቲ ኣማኻሪ ቀዳማይ ሚኒስተር እቲ ክልል ካብ ፌደራል መንግስቲ ንኽንጸል ብመዳይ ቁጠባ ንኽሕሰይ ናይ ምድርዳር ዓቕሙ ንምድኻም ምኽንያት ኮይኑ ክብል ብትሪ ክነቅፍ ተራእዩሎም ጸገማት ክፍጠሩ ተለዉ ጀነራል ታደሰ ወረደ ስልኩ ይዓጽው ነይሩ ክብል ዝኸሰሰ ኣይተ ጌታቸው ረዳ ከምኡ ዝገበረሉ ምክንያት ነቲ ሰራዊታት ተሓባቢሩ ዝቃለስ ዝነበረ ጉጅለ ተዘዋዋሪ ድጋፍ ንምኻብ ከም ዝመሰሉ በዚ ድማ ጀነራል ታደሰ ወረደ ኣብ ልዕሊኡ ክሕደት ዝፈጸመ ኣካል ከም ዝኾነ ኣብ ጽሑፍ ወሲኹ ይሕብር ሎሚ ኮይነ ክሓስቦ ተለኹ ጀነራል ታደሰ ወረደ ኣብ ልዕሊ እዚ ኩሉ ሽርሒ ክፍጽም ተሎ ንምንታይ ዘያባረርክዎ ዝብል ጣዕሳ ይስምዐኒ ክብል እውን ኣብ ዝዘርግሖ ሰፍሕ ዝበለ ጽሑፍ ክጠቅስ ተራእዩሎም ፕሬዚደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ኣብዚ ጉዳይ ዝዝሃብዎ ምላሽ ሒዝና ክንምለስ ኢና ክብል ድማ ኣብራም ታይምስ ኣብ ዝዘርግሖ ሓበሬታ ጠቂሱ መንግስቲ ኢትዮጵያ ናብ ካልኣይ ዙር ኩናት ንምእታው ዝዓለመ ሰፊሕ ወተሃደራዊ ምንቅስቃሳቱ ሕዚ እውን ኣጠናኺሩ ቀፂሉ ይርከብ መንግስቲ ኢትዮጵያ በኣንፈት ክልል ዓፋር ናብ ትግራይ ዘዋስኑ ከባብታት ጽዑቕ ወተሃደራዊ ምንቅስቃሳት ይገብር ከም ዘሎ ክጥቀስ ፀንሐ እንትኸውን ብዞባ ዋግኽምራን በኣንፈት ዞባ ምዕራብ ትግራይ ጽዑቕ ወተሃደራዊ ምንቅስቃሳት የካየድ ከም ዘሎ ብምስሊ ዝተሓገዙ ሓበሬታ እንዳወፁ ይርከቡ ባለፈ ጊዜ ኣብ
أزحلف جزء دايلي مليسو بسمع بوعل الجرس مسارات زتوهاون بوتا أيام حزام زلوا كأوت أي حزام من تخينام كنا رجعت نخلينا جن أوعل الجرس ولا ميام زلوا يلو مليسولنا أبناء أفريقيا حبرت نايدر الدر أخي واجزي مالت أفريقيا حبرت نادارا درونا ندهلو نحنا جن بتوعل مسارات وررتي خواتو أي تجبرن زلخا إنايلنا يونيرنا مالتي حزق إننا تو بوليتيكا خبل كورر سلس دلية مالتي مريت تقراي مريت إثيوبيا استورر الليلو تنبع لهم أي توررني لهم استزاربوا توريري لهم دحري تزاري وملو نبوليتيكا أميزي نايبا ሚኒስትር ዜና ኤርትራ ነቲ ብወገን ኢትዮጵያ ዝቀረበሉ ክሲ መሰረት ዘይብሉ ናይ ፈጠራ ክብል ነጽግዎ ሚኒስትር ዜና ኤርትራ እቲ ትማሊ ብሚኒስትር ወፃኢ ጉዳያት ኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራ ዝቀረበ ክሲ መሰረት ዘይብሉ ናይ ፈጠራ ዘገርም እዩ ክብል ብጽኑዕ ነቂፍዎሎ እቲ ሚኒስተር ሎማዓንታ ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ብወገን ኢትዮጵያ ዝቀረበ ክሲ ብትሕዝትኡ ኮነ ብላዝኡ ብድሕሪኡ ብዝሓዘሎ ከቢድ ሽርሒ ኣዝዩ ዘገርም ምዃኑ ድሕሪ ምግላጽ እዚ ተግባር እዚ ድማ نزحلفو كلتا عامتات قبل على إيرتراك كاد زصنحه نايتن كوسا وفري يكبله بتريه نقيف ولو منقص إيرتراب زخابو ملسين كم تزحلفه جزيات زرقاقصو حزولا تقونتات زقادد ترقوم نزيبلو متفنانه دليت كم زيبلو فليتلو اتمقلس ووسيخو كم زحبرو منقص إيتوبيا قبل على إيرترا زخفتو نايتسر وفري حادقانيا آنفت حزو يسقوم كم زلو بتر نقيف ولو مينيستر زينا إيرترا نزم اللاشز زخابه مينيستري ጉዳያት ኢትዮጵያ ንኤርትራ ብምጥሓስ ግዛኣትን ብኻልኦት ዞባዊ ጸጥታዊ ዝተኣሳሰሩ ጉዳያት ካብ ዝኸስስ ድሕሪ ውሑድ ሰዓታት እዩ ኣመንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ርከብ ካብ ቀረባ እዋን ጀሚሮ ናብ ዝኸፈ ወጥሪ ዝተሰጋገረ እንትኸውን ትማሊ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ዝዘርግሖ ሓበሬታ ድማ ነትርከብ ናብ ሓድሽ ወጥሪ ካብ መምርሒ ሓሊፉ ናብ ዝኸፈ ምትፍናን ክወስዶ ከም ዝኽእል ነዚ ጉዳይ ኣመልኪቶም ኣብ ትንተና ዝርከቡ ክኢላታት እቲ ዓውዲ ይገልጹ ኤርትራ ብወገን ኢትዮጵያ ብተደጋጋሚ ዝዝርግሑ ዘለዉ ኩሎም ክስታት ስም እቲ ሃገር ንምጽላምን እቲ ዞባ ብዝበለጸ ናብ ግጭት ንምእታው ዝዓለመ እዩ ክብል بتري كنقف ترايو مينستري ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ሰራዊት ኤርትራ ተቆጻጺሮም ካብዘሎ ናይ ኢትዮጵያ ሉዓላዊ ግዛኣት ክወጽእ ንድርድር ክኸውን ምሕታቱ ኣብ ናይ ትማሊ ዜናና ምጥቃስና ዝዝከር እዩ